تو یاتے گڈانڈا کوردم سونگے۔ ما یا گبر کرو۔ پانکک شامبل نہ بوتا۔ ای یار جان گون بوتا۔ یار جان ہوا رہا۔ خوشی بری تنگنے۔ شادو۔ بابا، ما رابطے کی کنری کاپ کرے، مار چکار۔ بابو چوک بوتا۔ بلے، بابو پہ حق ہے۔ بگو پچی۔ بابو ناحقی حقار نہ کنتے۔ بابا جان، تئی توستا، بابا، ہیچ چیزی نہیں۔ ود من گو توستا، الان شما گوشی مرتا، چی چونه؟ باش، شامبل بکش۔ تو بیا، تو بیا، میں۔ نہ تو داستا بابا، ای چوک من جوان کو، الان گوشی توستا۔ چی بیتا بلے، چی بیتا شما جاکس؟ بابا، ہیچ کس شامبل نہ۔ دلگوش، دلگوش دار۔ بابا، جنگ شدت ہیچ فائدہ کی نیست۔ ما تر گوشو، تپاکی، براتی، دوستی، یک پسکی بگر، ہاس پر زہد ہون کی بریت۔ دروگ بند واجہ۔ بلے باران، تی داماد من کشا۔ بس کنی، بس کنی۔ واجہ بابو لائقی مردمی۔ آره، بگیری دیگه. شما که نمی‌تونین با هم صحبت کنین، بعد زنگ بزنم پاسگاه بیاد. من شپی شنبل به قانون دادگاه پاسگاه نیلو. من همده جستانی کنم. آقا، مگه میشه؟ مملکت قانون داره، اینجوریا نیست که. شی چه کاری بود؟ شی چه گپی؟ شی چه لوپی بود که شما ای گوٹش دوردا؟ من تری، من تری، تری چون بود؟ کمی آپ بیاری. با، من مات، من ما جان. من ما، من ما جان. چونی بگوارا؟ بابو، تو تاں 10 نفر نکشے مرزانو تی دل سارت نبیتے۔ ہیچ کش زاگ من شرتر نہیں۔ اگہ من تے درستم بمرم۔ ایش، من بگوشم شمارا۔ چوش انشی؟ شما ہبر مکنی۔ شما ہبر مکنی کم کے۔ سب کنی۔ ناکو باران زندگی، نپس کشگی۔ شمبل، واللہ زندگی، نپس کشگی۔ اللہ شکر۔ بچہ بابو، تو نگو چوک مورتے؟ ای ریپ کی ہیلہ و فلم بازی چیے تو کنگے؟ کت۔ فلم کوٹت۔ شو درست فلم تا۔ بابو، بگیر گڑا۔ پوکو۔ پوکو۔ بچہ بابو، نگوشتوں، ود ہنترونگوا۔ چوک توستہ، دل پٹ بوتہ۔ ہمینچو، ہنو پساری آہتہ۔ بلا من مات بچہ چونت کو، دل پٹ بو۔ ای جاک و سلوات چینچو مردمان بچہ می سیلی آہتگن۔ من ہنگہ نیلانت شمبل۔ من ہنگہ تر نیلاں۔ بچاری چونت کرتہ، چو پلہ جن کپتہ شی۔ شی دگہ پہ من چوکی بی، شی جن جتہ، شی دگہ زند و مرگ پہ من چہ پرگ کن؟ ہیں؟ شی گہ شمبل ہو نجتہ۔ آقای بابو، این بچه که سالمه، چیزیش نیست. میگی نه ببرینش بیمارستان. ای چوک تو گوشے سالمے؟ اگہ ہمی ہبر کہ تو گوشے، شی زندگ مانی، شی پلج لنگ لوچ بی دگہ، شی پہ من چوکی بی، شی سالمی؟ کم بہتاں، ای شعر، ای شور، ای ریپ، ای ہیلہ، چی تو دست زورتہ؟ بابا، عبرت کن کم کی، تو دگہ پیر ہے۔ بیا کہ بزگ بوت۔ ناکو باران کجے؟ ناکو باران، ناکو باران کجے؟ ہیچی نبو، ہیچی نبو۔ بابوی چوک ہیچی نہ، منی ہیچی نہ کو قرار نہ من بجن۔ ای بے دلان کئے صحیح کرتہ؟ بابا، بلے ہیچ نیہ داں، پرچی گریوے؟ چی گوشے شاہی؟ شاہی چی؟ چون بوتہ؟ کجا شاہی؟ چون نی؟ شاہی تصادف کرتہ، بیمارستان۔ وت نوٹو کتا ڈالا۔ وت نوٹو تصادف؟ بابے۔ پکیا، پکیا یک زنگ جود ماشین بیه۔ شما پا بیای، شما دوم بیای بابا جان۔ واجہ، یک جواب مارا بدن۔ شمبل و جس۔ بیا بابا۔ بچکاں، یار جان، مچ پات کنی، بزور بیای شمبل پدا۔ مال ہم یکی گوہارے۔ اشی حال ہم بدے۔ اللہ رحم کنه۔ یا اللہ، مورتو۔ ترا ہچ نبی۔ اللہ۔ دل سودا۔ اوہ۔ شاہی گلی، شاہی گلی، شاہی گلی۔ اللہ۔ شاہی چون بوتا؟ جاک مکن بابا، جاک مکن، وہ ڈانا نیت کن، وہ ڈانا جانا۔ کوئی نوتو کی اول اعتبار مکن، من نگوش۔ تو ہچی مگوش۔ ہیچ چیزی نبیتی چوکا، پچی پریشان ہے تو؟ ہیچ پریشان مبو۔ ترا می سر سیت کنی، ہمیں ہن مرن دکتر زور آیاں۔ ہیچ چیزی نبی، ہیچ پریشان مبو۔ پدا ہاں، تی چوک چیزی بو۔ من شمبل گوشتہ تمام ہرج درج تی چوک ہے دا۔ تو چی پریشان ہے؟ یار جان، من آنگوری کار نی۔ تئی دے شر، شمبل یه دن شر۔ بیا واجہ، شمبل یه دا، پچی شمبل یه ندا؟ شمبل گوشتاتا، زن شمبل جیتا۔ آنا، تی ود گوشتاتا۔ شمبل نجی، شمبل چی مردی نہیں۔ پدا شمبل فرض بداتش، پچی نداتش؟ تمام تی ہرج درج من شمبل گروں۔ تو چی پریشان ہے؟ چی بیتا؟ شما کجا شتگے؟ شاہی چونه؟ بچه تو گپ بجن، شی گپی و خبری نه، پا پروشت و پروش شما بچی چوشی؟ باز کن، من موہ بدے، من گپ بجنوں۔ من موہ دے، من گپ پاکن جنوں شما، من بلے نہ، نہ۔ شما یک یک گپ بجنے، من گوشوں کہ چی بیتا، منا شاہی دوینا، منی گوہر نورا گوش دار، زانہ چطور بی؟ ما شتیں ہمودا کاکسگا، من یک شاہی رندا شتوں، من شاہی گوش کہ کئے بابا، کئے درت پروش؟ پہک مہلوکانی واپا کو۔ ای وقت شا۔ صبر کن۔ اچھا، نوٹو بی وقت شپ چہ خبرے؟ خیرے؟ واجہ من ہمیں تی موترو گرز۔ من لوٹوں ہمیں موترو کا منا بدیا کہ من مات ساگ نادراہ ہیں۔ من لوٹوں دوا لہتے چہ دواجاہ راست کا بگروں وقت بس مات واسطہ کہ ساگ نادراہ ہیں تو کہ ہچ۔ چی؟ موتور؟ تو موتور سواری بلدے؟ واجہ اگہ بلد مہ بیتینوں، کئے وشیں وتا گوں موتوری پروشت پروش بکن؟ گڑا بزاں من مجبور اوں کہ بلد و کاتگ وتا تی پانگا۔ تو زیت کن تیار کن، کولی کو کہ من ساگ اشتاب۔ نہ قربانو، تو موتور سواری بلد نہ ہے۔ جنے وتا کشے ڈولی سر مایدے۔ واجہ شاہی پل، تو ہیال تو کہ یہ شپ تریپا من کئی درا بٹوکوں؟ یہ ملک مسلمان پہ ہنی واب ہاں، اگہ خدا ما کہ من ماتا دگہ سلوے سرا بکپی، یہ نادراہی بازیں نا۔ چی بگوشوں؟ کال کسو بی بلاہی دست باہیگا۔ لا الہ الا اللہ۔ ای وہد شپ بزگ کجا راسک دوا درمان تر رسی؟ جی ہاں واجہ، ترا انگو کار نبی، راسکا دواجا 24 ادارہ پچ انشان شپ روز نیے، تو بس وتی موترکا تیار کن کہ من ساگ اشتاپیں کولیگوں۔ نوٹو، خدا تر پر راہ بکنتے۔ تو موتورت پہ کاریں، تو نادراہی مات نیمون کنے۔ واجہ صدق باور کن، منی مات نادراہیں، من دروگ نبندوں، پیسر اشتاں پانک شہدور را کہ آئی موتورا پہ بگروں، بل آئیدان نہ نیک بسر و ہچ بل لوگان نہیں۔ رند من چطور بکنم؟ آتکو پانک تا من چارے کوانڈان جاگا لہمین دلیں من وتا تئی میار کو، بلے اگہ تو باور نکنے پروانی۔ بریں گڑا ہورا بارے من دروگ بندوگ راست گوشم۔ تو بیا گوں منی ہمراہ بی۔ شر، خدا حیر کنت۔ بل من رون جامگ گور کنوں، چوکان حال دوں، ہنو برگردوں۔ منتوار واجہ، اللہ ترا گنج بدا بیا رنجیں۔ زید بیا۔ من ڈن چہ لہرجا گوں وتی وش و ساپ و سلہ و ٹلینگوکیں گٹاں ہنچیں شہرجا کہ مہلوک پہ آد من کرا موج بیت و شمبل دیوانا کاز نشو۔ او تا، تو گوش دا ہنی منی گوٹا مزار کھگا، بارے منی گوٹ واشترنگ مزار کھگا، من شعر جنو۔ جی بلوچستان کشمیر لونجمی سرباز منی۔ دل تبی وش زید وش زیمل و آواز منی۔ بچہ نہ اشکنے۔ بلوچستان کشمیر لونجمی سرباز۔ شاہی، راست گوشی بی اترانک بیتون ترا بگوشوں۔ شمبلا بابو چوک پہ کوش دات، بارے چطور بی؟ نزانو باریں دراتکے، کشتے، اشتے، چطور کو؟ چی گوشے؟ شمبل ہنچی کاری کتک بجنی تی، بکشی تی؟ شاہی، شاہی، گاڑی، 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 شاہی، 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 شاہی۔ آخ، آخ، آی، لہتر۔ آخ۔ شاہی ترا چی رگ؟ آخ۔ اللہ۔ شاہی ترا یک چیزی بی ما چون؟ پدا تئی ملکا ہچ کس بیا پس براس مکنت۔ آئی بیا پس براس نہ۔ ہاں، پس براس داریت۔ براسی چو تہ بوے۔ براسی کہ تئی کہ شہ ہما وقت میرد ما یہ دل سیاہ و دل ناگران دارے۔ ہمیرا کہ ناتو گشتی شاہی دل نگران و دل سیاہ کہ بارے بابا چی شعری سرتہ در یاریت۔ انکہ ہوش و دلگوشی گویتہ وت چہ یرا باشی آرا نپلہ کرتی۔ اے راست گوشے منی گوہار۔ حق تو۔ شریں گپے تو جا۔ تو من دل گپے جا۔ من دل تو سارت کو۔ زانہ کاری، منا دریگتی ہمے شمبل ء کہ بابو جیڑہ گپ مجنان بیتے۔ پرچا کہ ہمے شومیں نقصیں چار کتاب نام گرگ گو شاہی چک من نیمگا چہ کریت سار ہوش شوک بارے شمبل چی بیتگ نہ بیتا۔ من چار شینزیں گاڑی دیم آتگ نہ دیتی، چوپ ٹکری ہمے گاڑی رند چاروں وات چوپک بیتا۔ پرچا کہ ما و پیسرا سیٹ کتگا، رند چاروں ہما کرا گاڑی کپتا ہاکاں پول پیٹے۔ منی میار چی ہیں؟ میار ہمے شومیں چار سگاریں چار کتاب ہیں۔ ہمے شامبو وت ہیں۔ آتکاں، بکش بیا، بیا۔ بکش آتکے۔ بیا، در کن درا، در کن درا۔ ہاں، کجا شما؟ در کن، در کن۔ گوشا کنے۔ بزو۔ بیا، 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 بیا۔ مریم، دستشو بگیر۔ بیا، بیا، دور مده۔ بی‌بی خاتون، جان تو جان حمل جان۔ باش، حمل جان، من بارو شو سار مریض داره۔ پریشان نبے۔ ما تو بیمارستان گام که صحیح کنه هر چی بود۔ صحیح بکنی۔ واجہ دکتر، من یک ساعت انتی معطلم۔ بیا۔ نیت مریضا۔ شما اگه اوشتاتگے، بری مریضا۔ بیا، این چوک بچار چون انتی؟ آ واجہان کہ رپتن پہ ایرانشہر، ہنگہ ہمدم بچاری زندگ مانی یا نہ۔ پدا ہرچی ہرج درج بیتن بگوش من ہمدم دستان من بگرانش۔ واجہ تو ناسرپدیں مردے، چند بر من ترا گوشاں، ایتی چوک ہچ نبیتا، چوک تی آرام ہیں، بچاری چوک کم و دلاب بیتا، ہمیں صحنہ دیتگن، چوک کم و پریشان ہیں۔ یہ گلوکوز کا دست واسطے، گلوکوز حلی، تی چوک وش، چوک بڈ کن برو لوگا پریشان مبی، تو پچی پریشان ہیں چوک؟ چوک موتی بوته، گوشه هیچی نه، رند هر چی بی من ترا گران۔ گوڑ من گو شمبل کاری نه۔ واجہ دکتر منو، اگہ دکتر منو، تی چوک سالمے، تی چوک ہچ مشکل نی، پریشان مبے، چوک پریشان مکن، برو اللہ شکر گر، برو کوکڑی یک ما آرت حیرات کن، برو۔ بلے جلدی اشتاب کن، اشتاب کن، بیمار بنے آرت جلدی۔ بچکاں، شما شہر جورس بورس کنی، دکتر نام نشان کن، بیای بدے منا۔ بلے شمبل من تر چوش نیلا۔ شیر رکے ما گردنگ۔ بلے ہدا جان، تو وت زانئے شی ازلی ات می سرا کر۔ ترا ہم من نیلاں۔ تو ہمدا گوں من ئے۔ تو شمبلی دست زور بوتگ ئے۔ بیا واجہ، من نگے دوزا، دوز من گے۔ من ترا گوات تئی طرف شمبلیں، برو ہمودی بگر نہ، من وترا کمک کنوں۔ من و وتاوں و بابو۔ بلے تو نگو شمبل تر ندم من دیاں۔ استغفر۔ تو نگو تی زاگ ہرج درج ہر چی بی من دیاں۔ من گوشتہ، من ترا گوشت چہ شمبلی گروں ترا داں۔ دیگہ من نزاناں، تو و آئی دست زور بوتگے من شتا گروں۔ من ترا گوشت منی چہ شمبل گروں ترا داں، تو پچی پریشان ئے؟ ناحق لوٹی تنا چوکا بکشائیں نگو یاتے دل سیاہی اڈ بکن۔ شمبل جان، تا دو نفر در گی زود کن شاہی بر نادراجا ایرانشہر گا۔ سبا بر بچہ بیا شما وا۔ بیا، بیا۔ شاباش، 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 شاباش۔ چی کن بیاری؟ شمبل، بابو۔ بلی، بلی، بداری تو۔ شمبل، صحیح بکن ندرو۔ گوانک بجن۔ حال بدن منا۔ بیچارگیں شاہیا، خدا و حیر بکن پشی۔ بیا واجہ، مرد رہ، ڈول ہیچ سر مہ رہ، شیر شیپ تو رہ۔ یہ بابو شما نزانی چونی ڈولی، شی چہ پت پیرے من جایاروں دودا جان، شی ڈول بی سر من، شی ریشک بی سر من، مرد راہدا گرا، نو من شی چون کنوں؟ بیای شر بسیندی شکی، ایشی گز نروے پہ بینگا، شامبو جان، پدا واتر کنے یا ایشی ایلیتی زانو، شی نیلی ما، ما علمو نیلیتی۔ تو نادرم بریں، تو ماسٹر ہے میں، تو یہ بنے شہری کا، پچی چش کنی؟ بیلی وتی کارانے، بیلی داب دریا۔ بچہ داب پچی دودا۔ خدا۔ زید کہ تحت زیر بیار شمبل مات دلا گپتا۔ شمبل ما؟ اڑے، پتا۔ یہ شمبل کار کردار۔ ہیچ پدرد مبہ۔ آہا، مکن کہ تئی ماشین تو باز مچیبتگ، پہ ہمیش پدرد سرتگ دگہ۔ واش بی دروچی، حیر کن خدا، تر چہ دل پہ باتا ہوتی۔ بے ندرو۔ کیر کن، کیر کن، بیاری، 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 بیاری۔ ہمیں دکہ دکتر، ہمیں دانے من رو، من تو وتی گو ہم کم چا۔ واجہ دکتر، دکتر جان، ما چہ دیریں ملک ندرو آتکگیں، چہ پیرز آباد ما 2 ساعت من راہ بوتگیں ندرو پہ تو۔ بیا ہمے مریض بچا، گردنی ہچ چیزی نہیں، پروشتہ۔ صبر بدار۔ ہاں، شما گڑا دکتر، من پہل کنی، من گوشت آ واجہ ہے، من 1 ساعت و دایی ہبر کنوں۔ ہانم دکتر زانہ چونے، گردنی شاکیں، پدردیں، من لوگ بانک تنی دی نگوشتہ کہ پروشتہ۔ شما بیا بچار، اگہ پروشتہ گڑا بری تو تو آقا مل دیگہ چون بکنے؟ دکتر ہمے واجہ انت۔ ہاں، اے واجہ، من پہل کنے، من نزان، بیا گڑا، بیا ندرو۔ بچا گردنی ادن چون۔ کجا؟ دکتر جان، ما ود ندروں پہ تو۔ او گپاتیں، ما گپ جنگتیں کہ می مریض ما چہ دیریں راہ یارتہ، پروشت و پروش حیراتو۔ بیا بہ دمانی بچاری ندروں۔ بیا۔ دکتر گوشی صبر بدار۔ دکتر ہے ہبر نکن، گوش صبر بدار، تو زان ما دلی چیے گوشیتے؟ چونکائے؟ شما بیا می پدا۔ بیچارہ بلکہ می زبان سر۔ آخ، نورس مرد۔ نورس، اینگو با۔ اینگو با موہ بدہ۔ ای بیچارگانم پہ زور یارتہ بچا۔ ای بانک دو نفر اتن، دکتر نیا۔ دکتر نزن چارے جہتن چی، فقط اشارہ کشی از آن چی بکن۔ دکتر، دکتر۔ دستی بچا گردنی، گردنی کشتے۔ گردنی پا پروشتہ۔ گردنی پروشتہ۔ کم می مچے۔ بابا، شما اجازه بده، موہ بده۔ ایران که معلومه شما هیچ بیمارستان نیارته. ما بیمارستان نه. ما بیمارستان ندیسته؟ یا شما چی مریض ندیسته؟ بوته یک هنچی مریض شمی دوا رو ببیته؟ چی من برات من دل چون طاقت کنته؟ و ندیسته که دیگه. من ندیستم. من نزانم. خو نزانه دیگه. تو منو بلده کنه. من ترا بلد نکنو. بلے این واجہ شما ہنچو پہ موہ سری، ما اید حیرانو. ما شیگ پہ عمل پونز نیارتہ پہ ڈولدار کنگ. شیگ دست و گردن پروشتہ. یه رنگ مشخص نبیتی، باید عکس بگیری بیاره تا دکتر بچاری. شیگ راست گوش. عکس و لوٹی دیگه. نه، نه لوٹی. عکس نه لوٹی. عکس ماروت ہے. نه، نه، درو بیا. عکس در که دفترچه در که دیگه دفترچه همی عکس پیش دارن دیگه. بچه میره عکس بار بگیره. بیا. این عکس چه راست شی، چه پرهون، چه انسان. ایده هیچ چیز نه. شه سر و گردن، شه دستا، ای عکسا نگوشو. CT اسکن گوشو. آ عکسان گوشه، اوهو، اپا من بگوش. من شو تو عکس یه لوٹه ده پرهونه، و ده واشین عکس بی که جا بیاته. بچه آ عکس من نزان، بازی عکسی هستن، تو من نگو. بچه MRI ها، CT اسکن ها، اندوسکوپی ها، پدا چی هست؟ باشه، وقتی دفترچه بده، من دکتر گوشم که شما CT اسکنی بنویسی. هیچ کس نیست ما را حالی بدنت والله. دکتر، نگوشته که چون انتی؟ یک ساعتی بی، تنی هدی واشتر نه، بهتر نه؟ چون انتی شما چون کتای پیرزال بیچارگا؟ یہ پیرزال یک مزنیں سلے مصیبتی سر کپتہ، یا شی کہ اچانک بدیں حال آرتا داتگش؟ ہر دو بیت گنتے۔ دکتر جان، ہنی چون انتی؟ ہنی دل دورہ گپتہ۔ سکتے کتا۔ سکتے؟ بیا بلاہ بیتے۔ دعا کنی کہ خدا ایشی ہمی کل برکینی، کل ناراحتی، سیلی ناراحتی، شمبل مال متا ہم یکی زالکی ماتا۔ یا اللہ، تو شمبل بابوی جیڑہ و شاہی تصادف حالا اگہ ہر کس معلوم بیتی، آئی دلترک بیتگا۔ دکتر جان، ای بانک جان مئے مات ایں، ہر کاری چہ دست مئے بری مارا بگو۔ ما ہزمت ایں، ما پہ لوٹیں ہزمت کنیں، ہنچو کہ پہ وتی ما ہزمت کنیں، پہ منتری ہزمت کنیں۔ ہنچو نہ مزار؟ انشاءاللہ۔ واجہ ہچ کس دست ہچ نہ بیتے۔ شی تنہا یہ دکتری لوٹی کہ بمپان بی، یکی نیکیں دعا لوٹتا یا وتی کاران تیریں کہ آئی پیم بوتگ و سکتہ ناقص کتگ۔ سکتہ ناقص، ہاں؟ دکتر جان، تو شیا بگوش، انی ہمدا بستری کنی یا دیم they Iranshahr? ہنو ہمدانے، بارے چارینی، حالت یک گہتر بی، دگہ ایرانشہر نہ لوٹ بروتے۔ ہمدا برابرے۔ افسوس شمبل چے نہ کنے۔ تئی شتگ کاراں سر نہ کنے۔ مزار گو بابا، مزار گو بیچارگی شاہی ژن ژولے۔ دکتر پہ ایرانشہر راہ داتہ۔ واجہ باران پہ شاہی بمپانی و ہمراہی یک شمبلی بس انت۔ یک شمبلی دست چی بی؟ اللہ وقت خیر بکن۔ افسوس اے شمبل منا۔ تو چی نہ کنے؟ یہ چی شعر تو شیپے۔ خیر، ہر کہ کاروان جاہے بوسیگا وا کام بکن۔ یہ شب 2 ساعت بو۔ تو بیا برو جست کن سہ کہ یہ عمل ہنگہ ہلاس نہ بوتہ۔ یہ عمل ہلاس بوتیں یا کہ نہ، در و ماشمار صحیح بکنتے۔ ہلاس نہ انت دگہ۔ بارے فقط ہمیں دست و گردنی پہ درد بوتہ؟ ای دکتر چیے گوا؟ دگہ جایی پہ درد بوتہ؟ تو ای ہزار رندیں شی جست کنہ۔ ما گوشن گردنی پہ دردیں، کم کہ ترک وارتہ شاکیں۔ پروشتہ نہ؟ من زان تو الان شو پروشتہ۔ من ہبر کہ باور نہ کن۔ ہر گپی من جت تو یا چیزی یارہ نہ پروشتہ۔ کم کہ گوشی شاکہ، من چی از شاک ہمو پروشگم نہ دگہ، یعنی چو ترک وارتہ نہ پروشتہ دگہ۔ شاکہ دگہ۔ بزگ بوتو۔ دوری و دیدگم بزگ بوتہ۔ او دکتر جان، ہنو شکر یہتہ، منی دل ہنچو بوتہ، ای شاہی چون بو منی برات دکتر، عمل چون کایت ندرو۔ او دکتر ہنگہ نیاتہ، بلیا بریتے۔ اوہو، دکتر ہنگہ نیاتہ۔ تو ادا بوش من تو جستی ہستیں۔ چونکا نیاتہ؟ ہنو من شو ہڈ کلمانی نز یارتہ و اتاق دری کنتے۔ چونکا نیاتہ، شی کجایہ دکتر؟ چینکا جست کنے شما؟ دکتر سوئیس انت، کجا انت؟ آں، گو سوئیس یارتہ؟ سوئیسی دکتر پہ چی یارے؟ آں، 2 ساعت گڑا واجہ دیر کنگی پہ حقے، بلے نزدیکترین جاہے بیارے۔ برو بچہ، نگوشتم۔ بابا، سویت، دوار، لوگ، جا، گس، شما چی گوشی؟ من نزانم۔ سویت دکتری بابا، جاگاہ وپسیتیں۔ زانتو، زانتو۔ وابجاہ دکترانی۔ ہاں، ہمو وابجاہ۔ ہاں، تو بچا۔ تا ہنو گڑا چون ات حالی؟ وش ات تو ودتہ؟ ای دکتر، من حیران، اگر ایان گو سوئیس، سوسیس، من نزانو نامیه، اگر ایان گو ہم بیاتین، تا ہنو باید بیاتین۔ من حیران پچی نیاتہ؟ دکتر ویه، تو دل بدار، دکتر۔ چونکا ات حالی باری؟ سلام۔ سلام همراهان همیشگی شهرین. خبرهای داغ و پرهیجان شهرین آغاز شد. شهرین 1 میلیاردی شد. هفت دوره قرعه کشی شهرین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهرین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهرین. با ارسال کد 14 رقمی روی محصولات شهدین به شماره پیامک 501377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهدین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهدین. شهد زندگی با شهدین. به گوش باشید، به گوش باشید، در انتظار یک اتفاق خوب باشید. لذت بخش، زیبا، سرشار از آرامش و آسودگی، یک اتفاق در همین نزدیکی ها. منتظر ما باشید. سیما آگهی، نمایندگی انحصاری پیام‌های بازرگانی صدا و سیما به نشانی جدید انتقال یافت. زاهدان، خیابان دانشگاه، سه‌راه دانش، ساختمان صدا و سیما. تلفن تماس 3341 8999. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و لوازم کادویی. خاطره یک خرید خوب و متفاوت در نمایشگاه بلور و پلاستیک عمران. متفاوت ببینید و بهترین را انتخاب کنید. متنوع‌ترین و زیباترین مرکز لوازم آشپزخانه. نشانی: زاهدان، روبروی شهر بازی پارک لاله، بالاتر از جانبازان 26. هنر دست اول از دست اول. فروشگاه و نمایشگاه فرش ماهور. عرضه انواع فرش‌های 1200، 1700 شانه در طرح‌ها و رنگ‌های متنوع. فروش اقساطی با بهترین شرایط. زاهدان، میدان مشاهیر، نبش بلوار بهداشت. سراوان، خیابان امام خمینی رحمت الله علیه، روبروی بانک ملت، فروشگاه فرش سپاهی. فرش ماهور، گسترده تا دور. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضه با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبه دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبه مرکزی زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبه چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی میشه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. شرکت محصولات غذایی شهدین، تولید کننده رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. سلام همراهان همیشگی شهدین. خبرهای داغ و پرهیجان شهدین آغاز شد. شهدین 1 میلیاردی شد. شهدین شما را به دیدن ادامه این سریال دعوت می‌کند. آی، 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 آی. شاهی؟ چی بو؟ شامبل تو چی؟ باهوش یا؟ چی است؟ چی است؟ مشی شاهی با می حالا بی تو چی است؟ یه کن. چی بو؟ باهوش یا؟ حالت خوبه شاهی؟ باهوش یا، باهوش یا. تو که دستمال درد کنه یا نه؟ بهتره. بیا۔ ای جوس بور، ای جوس بور، نانو۔ چون شایی بهتره، بهتره هم. میشه یاد که ایرانشهر، ترا دیه میشه ایرانشهر. ایده کجا؟ راست دارم چیز کتا یارت ایرانشهر. تی گردن هیچی نه، تی پادر هیچی نه. درا خبر رین راست. بشی بور. منشی بریم پرستار کشیم بیان بگوشیتا. پرستار؟ نه، که رو پرستار او ده گوشی، من گوشته. بیمار، بیمارستان چی؟ سلام، بیا. کی بود سوت زد؟ منو، ای واجه سرپد کنی شما. من گوشتم ای سرمستر کن راست شما بیمارستانی. بجا شی که مردم ششک بجن تو سوت بجن که ای واجه گوشی پرستاران توار بکنی، یا بٹنو که بوت مردم بجن تو شما پرستاران بهترین دیگه باشتر نه؟ چی میگی آقای دشکان؟ همراهی مریضه، یه خورده حساسه. من عذر می‌خوام. پهلی لوٹم ندارم. خودم حلش می‌کنم. شما بری خودم حلش می‌کنم. آموزش بدیم بهش آقای دشکان. چشم، ببخشید. شا پدر دتن چیش گو؟ تو بیا ادا. چه کاری تو کو؟ یه سوت چی یه تو جت؟ آبرو عزتی پہ من نمت والله. تو پچ من سر زہر گپتگ؟ تو ہرچی نگو من پکار بود سه سوت منیو. من گوشه سوت بجا منیو. گڑا ہرچی تو نگو من ایش اشکان پچی جت گڑا. من وت ادا معرفی کو، من گو من دشکام وتی پرستار دشکام، تر ہر وقت من لازمه بگا دشکام سه سوته و تر رسینو. نو تو سه سوت جتا؟ من چی شوی بیمارستان چوشن تو من گو بیا، بیا ندرو. بیا، بیا بچاری. شاہی جانے، پوش یات دیگه بچاری، ازم ٹیٹے. چوک تو دل پرتے. تو باش صبر کن. تو نگهبان چوک کتا اصلا زن دنبال تو گردی چیه تو نگهبان؟ آه، نگهبان من گو چه پلاکسی برون دوم. بده من پلاکسی. بابا، بل فشاری گرم. پلاکسی بده. زوک، زوک، زوک ندرو. بیا چاره. بابا، زوی شیگه. بگیر چه می دست دیگه. او، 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 او. پوپکان بچا، پولکان بچا. یہ شاہی تصادف مات دل پرت بیگ و آئیگ سکتہ کنگ، ای شومین تے گوہارزہ نوٹو پہ کاریں. آ کارانی بچار، آ ٹوپانی بچار، او، ای کرداری بچار. من حرام چو من بزاناں یا صحیح بوں کہ اے نوٹوپ زوری با آ شاہی بیچارگا راسکا و راہی توکا چپ کنت. و شما بزانی کہ من اے نوٹوپا چو جتہ زندین لوٹ، من گوشتہ برو کہ کلامت با. و چہ لوگا من گلینتہ. ولی شما را گوشاں، یہ شاہ ماتے سکتا، یہ بابوی کارے. واجہ ہم بابو ہنچیں مردے کہ شر پہ بہائے گیپتے. چوکی وتی رپتہ گو چوکان لیب کرتہ و کپتہ و توستہ، اے ہما شپا ڈول سر شمبلیں. انو پد شمبل گردی کہ شمبل بجا. ماتی ہمی ہبر ہوش کہ تو دل پاٹ بوتا کپتا. بابو مگه ہمیں مرد نه ده ته ہمیں دیوان شاج که گوکان درستن بیار یک زمینان گردینی. کله که گوه کی لنگت قیمتی یک تراکتور ماریگه. نو پہ بیچارگیں شمبلی ہیلی شی. بابوی شعر ہچ کس سرا مکپی. باری مردم نگنا پہ کیوری وا. باری شاہی ماتا حالا کس ای نه. ہمیں یک ساعت پیسرتر من پہ باران گوانک جت. گوشتی کہ شاہی باز ٹپی ایں، ایرانشہر نادراجاہ ودم واپینتش. و ماتی ہمیں راست کہ نادراجاہ واپینتش. یہ پہ منش حال داد، اللہ عالم. اللہ وتی پہ خیر بکن. اللہ و خیر کن. اینچو سلہ پہ شمبل و شاہی بیچارگ خدا و خیر کن. کارا خلاص بیتا. پدرین. من گوهر اشکتی دکتر چی گوشتی؟ سر و تبدار بس. دیگه مادر هیچ کاری نمی‌کنی، فقط استراحت می‌کنی. باشه؟ اشکتت منی گوهر؟ نبیت مادر که استراحت بکنم. من گریب مردمی، چهار دانه پسون لوگ ده پایه، کسی نیست، تا من یه پسکام تیگم آپ کاهی مکنم، تا یه پلا و تیگم مینه، آپ مینه مکنم، و تی مرگی پسی، نبیت که ده استراحت ببیت لوگ. باران ہنچو کہ من زانو تی گوہارا نیت مئے لوگا. وت زانت. من مروارد نہ ہیلو بروت دوار شمبل شا. نہ، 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 منی گوہار ہچ بر منی ہبرا چہ در نہ. شاہی کجا، شمبل مرواری کجا؟ چیزی نیست مادر. مروارید به من زنگ زد، گفت ناکو باران اومده دنبال اون و بچه و وسیله‌ها، برده خونه خودش. شما رو هم می‌برن اونجا، تا شما خوب بشین مروارید ازتون مواظبت می‌کنه. نه، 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 من برو وتی لوگا، چوک منی درو همو آدم. یه هم بیا همو آدم درو همو آدم پانگ ما. ما این دیگه جاگاه نشت نکنم. شمبل دارگ سنبالگ ما نلوٹیں۔ شمبل درست یا روچ شما را کوشارینی۔ پاد آ رینو۔ نگهبان۔ واجہ بل من گوزیں مریض چاریں برگردیں یا لحظے۔ نائب صاحب کہ دکتر ویزیت کہ رو، وقت ملاقات ہے ساعت 2 تا 4، نبی الان۔ لالی بل من ریتا من رادون نیکشہر یاتی من کہ کار خدا بترسی۔ لالا پگ ہے، پگ شہ دوری، یک شہ نیکشہر یات، یک شہ سرباز یات۔ صاحب کہ دکتر ویزیت کو رہ، من ترا لوں۔ وی دکتر کی دی؟ من نزان، دکتر بر ساعت 10 ہے، بر ساعت 9 ہے، کیت انشاءاللہ۔ ارے جان نیلا، ساکن دکتر بیت۔ واہ واہ، کریم داد پل، ممنونت، باور کن۔ وت ہم مروچی گل و شاہی پہ وزی اہتہ و ای شکلاتانہ کہ پہ شاہی من گپتگن حیراتش کنو، یا بسته یا کاملین پہ تو یارتہ و لہتے کہ الان وتی چایش بورہ۔ گوشن دوشی تو رپتہ بخش کودکان، پولکی و شکلات و ہر چی درستیں زہکوان داتہ، شان پہریزن۔ دکتر شان پہریز کرتہ، شان ہر چی بدہ، شان دل شمانی ورہ۔ ہاں، آئی گوشہ، زانہ چونے؟ من باز چیز گپتہ، پولکی، شکلات، تومک، ہر چی لوٹتہ، پہ بالا سریان ہر کتہ بیمارستان تہ ساندویچ اوں گپتہ۔ من گوشتہ برے، بلے خدا جان منی براتی سر بہ پہریزی۔ ہمین چی تصادف کرتہ کہ دگہ من ترا گو ما یارتہ۔ تو ہم وتی شکلاتاں بور دگہ، من پہ تو شکلات یارتہ چہ ہمایاں۔ من تر نگو من ہیچ شکلات نہ ور، من تر گو برو دپتر پرستار پہ من کینڈی بگر بیا۔ شی چونیں ہبرے داد کریم؟ من حیرانوں، مردمان گوشن اگہ شکلات ہے کینڈان بسوچ۔ من شکلات پہ تو یارتہ، تو شما شکلات نہ وروں، برے پہ من کینڈ بیارے۔ شی دگہ بہانہ و محکمہ بوری۔ تو صبر کن، دکتر یہ شان ویزیت کن، روتیں، پد من ترا ہیلوں یا دے برو بچارش در بہ بیا دگہ۔ راست گوشی، تو شان پچی نگوازینہ؟ چر دکتر اگہ نیاتہ، دکتر بیت شان ویزیت کن، برو برگوں شان۔ اگہ الان من اش بیلوں دکتر سر من زہر گی۔ ہاں، اچھا چوشے؟ بچارگ ترا مردمی ہے، گوش من شان رد کنوں۔ نہ، مئے ملک دور ندروں۔ من ما شاہان چد باگہ بیاں۔ من ہنچیں ماتے اگہ تہ ہنو دلپٹ نبوتہ۔ ما دو برات، شمبل و شاہی۔ مارا ہر چو مبی، من ما دلپٹ بی تو سی مرید۔ خدا بکن ہیچ چیزی مبی۔ ہنو آیان دگہ، آئی گو ناکو باران دگہ پہ من دل سرگر بہ ہنو۔ اے مات مگوش، بے بلاہی بی، ہنچو اشیں۔ اگہ زہگہ کنٹکو کوئی، تئی پادی برو، ماس پہ درد بی، نہ چی مصیبتی بیتے۔ ہنو کہ تو می چاکلیٹ نہ وا پہ کول ما۔ بلے بیل رون چہ ایستگاہ پرستاری پہ تو کنڈے یارو۔ تو اینکہ پہ ما زحمت کشتہ۔ نہ، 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 تو صبر کن۔ تو یک کاری بکن۔ تو ہمدا منند، تو جا کنڈان نزانے۔ من رون و دزدیمی شودون کنڈان زورن یاون۔ چر ہچ کس نیل رد بی بیتیں۔ بروتیں تا دکتر ہیں، الان دگہ یہتیں۔ تو برو بیا میار بہ، من تئی جاہا 5 دقیقہ نہ ساعتے نندون تئی کار کنوں۔ مئی ملک گریبی، تو پلاکس و چائی و چپ و راست و ہر چی من لوٹتہ تو پہ من داتہ۔ تو شما ایدا ننندو؟ دلجم بہ، برو ندرو۔ دربان در پچ کن۔ ساکت تو بنر۔ واجہ۔ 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 چون کنے؟ واجہ بی در پچ کنے؟ واجہ نگہبان۔ بابا، درا پچ کن، ما یه پلاکسی بری۔ نبی، بل آگی ایتے۔ چی ہوشه؟ بل مارن دیگه۔ چوش کہ جا کہ تو شہر من تو انا ادا نہ، ادا ہچ نبی، نہ من صاحبی ہوں، نہ شان شمارہ ہلا۔ پچ کن دیگه، پہ خدا بچار، بیا۔ واجہ مارے کہ دیر سیاہ مکن، پچ کن۔ درا پچ کن دیگه۔ من ایک ریا لحظه رویان، یا سری تمام۔ او، چیر کم مجال۔ چونه شماره؟ من یا لحظه کار۔ ہاں ماسی، چیه؟ بل لال، ما کم رہے تو مریض چارے، تنها، همراهی کسی نیست، همراه ما وتیں۔ مامان نشتہ نگهبان عوض بی۔ زود برگردی، ننندی ودا۔ زود در بین، چارین در بین، ننندی۔ ہنو شما بیاین۔ بیا، بیا، رد۔ بیا برے۔ نه، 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 یه گرن نه، یه گرن نه۔ حرام نه بابا، یه گرن نه۔ نبیت بابا، نبیت۔ بچار واجہ، بچار ادا۔ چیه گوشے شما؟ منی دستا بی من درستان ہلو۔ واجہ نگہبان من نہ ہوں، منی وشتاری انت کہ ادا بچاروں ہچ کم میت۔ بلے من پہ وتی ذمہ شمار دیم دو۔ پچے کہ من زانو ہر کس مریض بی، دگہ دلی چونے، واویلا ہیں۔ ندروں، زود درے بیاں۔ من شمار گوشتہ، بیائے۔ باشہ۔ باشہ، دعا بکنیں ندروں۔ برے۔ بابا، شمار کی گوازینتہ؟ چه خبریں بابا جان؟ عجیب غریبه۔ نگهبان! نگهبان! واش۔ بابا، چار کنی؟ بابا، چار کنی؟ شنبل تو چیه کو؟ می آبرو تو بو، حال دکتر یه شپه تا مرچی جوابی بدم دکتر۔ هیچ چیز نبی، شان زحمت داتا۔ تو بابا، تو زحمت کشتی، تو ملت پاک رفت، حال دکتر می آبرو۔ 5 دقیقه در پچ کن، واش نشان پاک گل۔ من پرستار کار کنم، دکتر هوش بیه۔ خب بابا، دکتر رفته دیگه، مریض نه سر جنگڑویته۔ تا یکم صبر دار، تحمل کن۔ باشه، من ایشان بیا تا یکم باز درد داره۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ چون باز درد؟ پانه تنگه؟ چرا نیم وابه؟ باشه، میشه ملک و معلوک ها هیچ که خبری، حالی، زنگی نجته؟ مش میگم بیان، من ما بیچارگین، تا بسوری تو، تا مرگان پسان آپی دانی کاه بدن۔ اوه، مغرب اگه بیت۔ هنو شاهی هم پہ من دل چمان پاک کتو هشکو۔ دیرتره هم من گوشی همیشه من مات مرگ و پسای من گیشتر دوسته۔ ولی یه دیگه تر چوری دیگه، حال چه مرو من چه با، چه بیگا۔ بله، وت کوشی جوشا۔ نه معده، یه نه مثلا یه لاب۔ شان چونی؟ ہمیں ہر پرستار تو با دکتر گوشت چه کرتے؟ چونی تی نه، درو پدا گه دردم؟ ہاں، لاپا باز درد کنو۔ دکتر بگو بی۔ ما پرستار من یه مسکن جتی، گوشتی که دکتر داری دیگه مریض سیل که یه تم یه چند دقیقه بیانگه نیت۔ وڑے من تشم برو دکتر بگو۔ من رفت بعد پنج شش برای درام پرستار هشت برای سر مریض بالا سری و دکتر یه۔ من هر کاری من رو یارو۔ منتوار، دست من یارو۔ درد کشی۔ شمر رفته دکتر گوشی بیاد۔ یکم تحمل کن، صبر دار، شمر رفته دکتر یارید۔